ته نه ٺاهيو. سياست وارن جي در تي ڪتو به ايندو آهي. اسان ڪتا ناهيون. سياستدان اسان جا نوڪر آهن. توهان انهن کي پنهنجو مالڪ ڪري ڇڏيو آهي. اسان هند پير ڳوٺ جا هاڻي ڪلهه اسان جو استاد مزمل آهي. ڪلهه ان کان گاڏي کسي وئي آهي. ڪلهه هڪڙو ٻيو ڀائو بيٺو آهي. اهو ٿو چئي ته مان ٿاڻي تي وڃان ٿو ته مون کي ٿا چون هل مٽ ۽ ٻوٿ ۾. هي به ڪا پوليس آهي. جيڪا ساحل کي ٿي چئي مٽ ۽ ٻوٿ ۾، ڇو اسان جي ٻوٽ ۾ توهان پڇندو؟ هاڻي هي ڀائو بيٺو آ، هن جي گاڏيء کي ٽيون مهينو آ، ٿاٻا کائي کائي موٽي ويو. ڪنهن کي چئون؟ ايس پي آفيس ڪنهن کي چئون؟ اسان ڪنهن کي دانهن ڏيون؟ وزير اعليٰ ڪنهن ڪني ناليء ۾ گوتو کائو ڙي، تون وزير اعليٰ ٿيو آن. توهان هي ڏسو ته هي اين سيون ڪٽيل آهن، ڪا تدارڪ ناهي. وري به اسان توهان کي گذارش ٿا ڪيون شهر وارن کي اسان جو ساٿ ڏيو، اسان جي ڪائي شيء ڪانهي ڪا.